بريڪنگ نيوز، شادي لارج ڀرسان چوري جي الزام ۾ پورهيتن جي گهرن تي پوليس جي ڪاهه، عورتون ۽ ٻارڙا يرغمال، پورهيتن جو معصوم ٻچڙن سميت احتجاج. شادي لارج کوسڪي ٿاڻي جي حد ڳوٺ سڪمار ملاح واسي پورهيتن جي گهرن تي کوسڪي پوليس بااثر جي ونگار وهندي چڙهائي ڪري عورتن جي مبينا تذليل ڪري ڀڄ ڍانهه ڪئي. شادي لارج گذريل ٻن ڏينهن کان ٻچڙا بک تي آهن، پوليس وڏيرن جي چرچ تي گهران نڪرڻ نٿي ڏئي، نوٽيس وٺي انصاف ڪيو وڃي، ڳوٺاڻا. بريڪنگ نيوز، شادي لارج ڀرسان چوري جي الزام ۾ پورهيتن جي گهرن تي پوليس جي ڪاهه، عورتون ۽ ٻارڙا يرغمال، پورهيتن جو معصوم ٻچڙن سميت احتجاج. شادي لارج کوسڪي ٿاڻي جي حد ڳوٺ سڪمار ملاح واسي پورهيتن جي گهرن تي کوسڪي پوليس بااثر جي ونگار وهندي چڙهائي ڪري عورتن جي مبينا تذليل ڪري ڀڄ ڍانهه ڪئي. شادي لارج گذريل ٻن ڏينهن کان ٻچڙا بک تي آهن، پوليس وڏيرن جي چرچ تي گهران نڪرڻ نٿي ڏئي، نوٽيس وٺي انصاف ڪيو وڃي، ڳوٺاڻا. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.